بلوچستان ءِ دمگ مچ ءَ کوئلہ ءِ کاناں زہریلا گیس ءِ چکار بوہگ ءَ چہ سے کانجن بیران بوتگاں۔ ریسکیو حکام ءِ ردا بلوچستان ءِ ضلع بولان ءِ تحصیل مچ ءِ دمگ ڈگاری ءَ کوئلہ ءِ کاناں زہریلیں گیس چکار بوہگ ءِ افسوسناک ویل پیش اتکگ۔ ایشی ءِ سبب ءَ سے کانجن بیران بوتگاں۔ پوریاگر زیر زمین کان ءِ کار ءَ دزگٹ بوتگاں۔ اچانک زہریلیں گیس چکار بوتگ، ایشی ءِ سبب ءَ بیہوش بوتگاں ءُ جان بار نہ بوتگاں۔ چاگی ءِ ضلع ہیڈ کوارٹر دالبندین ءَ ارباں کلدار ءِ ہرچ ءُ درچ ءِ بندات کتگیں ماسٹر پلان انگت ءَ سرجم نہ انت۔ اے مہلوک ءِ واستہ مزنیں عذابے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ سرکار ءَ 2019 ءَ دالبندین ءِ بازار ءِ ماسٹر پلان ءِ واستہ 7 ارب کلدار ءِ منظوری کتگ۔ ایشی ءِ تہا بازیں منصوبہ ہوار کنگ بوتگاں، بلے درست ناسرجم انت۔ تفتان ءِ یک گورنمنٹ بوائز ہائر سیکنڈری اسکول ءَ 29 پوسٹ خالی انت، چریشی نودربرانی باندات کور دیم انت۔ اسکول دگہ بازیں جیڑہانی آماچ انت۔ اسکول ءَ کساس 500 ءَ چہ گیش نودربر وانگ ءَ انت۔ اسکول ءَ ٹیچرانی کساس 12 انت۔ دومی نیمگ ءَ اسکول ءَ نان ٹیچنگ اسٹاف ءِ کمی ءِ سبب ءَ انتظامیہ ءِ کار ہم اثرمند انت۔ استا محمد ءِ شہر ءَ طوفانی گوات ءُ ترندیں ہور ءِ سبب ءَ شہر ءِ دگ دریا جوڑ بوتگاں۔ شہر ءَ لچ ءُ مین بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ آہگ ءَ جنجال پیش بوگ ءَ انت۔ ترندیں ہورانی سبب ءَ سرجمیں شہر ءِ نظام درگور انت۔ مہلوک ءَ ضلع انتظامیہ ءُ بلدیاتی ادارہاں نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کسٹم ءِ جانچ پڑتال ءُ تخمیہ ءِ نظام ءَ جدید ٹیکنالوجی ءَ چہ ہم آہنگ کنان ءَ شفافیت ءِ یقین جوڑ کنگ بہ بیت۔ کسٹم ءِ نظام ءِ گہتری ءِ مراد برآمدات ءُ درآمدات ءَ گوں ہمگرنچیں کاروباری مردماں آسراتی دئیگ بہ بیت۔ ایشی ءَ ہوار ملک ءِ ریونیو ءَ گیش کنگ ءَ انت۔ دیوان ءَ مزن وزیر ءَ کسٹم ءِ جانچ پڑتال ءِ درگت ءَ سرپدی دئیگ بوتگ، چوشکہ مصنوعی ذہانت ءِ رسک مینجمنٹ سسٹم ہم زوت فعال کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ chief of the air staff air chief marshal Zaheer احمد بابر سدھو ءَ گند ءُ نند بوتگ۔ مزن وزیر ءَ دفاع وطن ءِ ہاترا پاک فضائیہ ءِ کردار خراج تحسین پیش کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ پاک فضائیہ ءِ پیشہ وارانہ امور ءِ درگت ءَ تبادلہ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءَ گوشتگ کہ پارٹی ءِ اگدہ ءَ چہ دست کشگ بوگ ءَ انت، یک سنجیدہ ایشو انت۔ سلمان اکرم راجہ ءِ استعفی ءِ درگت ءَ اشکتگ، بلے آئی ءِ بیان انگت ءَ نہ ونتگ۔ بدقسمتی ءَ چہ پارٹی ءِ تہا نوکیں چیزے کاینت، آئی ءَ اے جیڑہ ودی بیت۔ بانی ءَ وضاحت ہدایت داتگ کہ پارٹی لیڈر پبلک وتی استعفی پیش نہ کنت۔ اگاں سلمان اکرم راجہ ءِ استعفی ءِ سرا بانی پی ٹی I ءِ فیصلہ کنت۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو ءَ گوشتگ کہ ماضی ءَ سندھ ءَ گوں سلوک کنگ بوتگ، بازیں پالیسیز ءِ سرا اختلافات ءَ ابید پیپلز پارٹی بنجاہی حکومت ءَ ہمگرنچ انت۔ 20 لکھ لوگانی سرا ہوار پیپلز ہاؤسنگ اسکیم دنیا ءِ درستاں چہ مزنیں منصوبہ انت۔ اپر دیرہ پولیس ءُ سی ٹی ڈی ءِ آپریشن ءِ نیام ءَ فتنۃ الخوارج ءِ نو ناشرکار جنگ بوتگ۔ ایس ایس پی ءِ اپر دیرہ ءِ ردا سے روچ ءِ آپریشن ءَ پولیس، ایلیٹ فورس ءُ ریپڈ ریسپانس فورس ءَ بہر زرتگ۔ جیکب آباد ءَ تھانہ صدر ءِ حد ءُ بند ءَ ملزم تیرگواری ءِ ورنا بیران۔ بنشون ءِ ردا اے ویل کریم آباد محلہ ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ، چوشکہ پولیس ءَ لاش سول ہسپتال ءَ سر کتگ۔ بیران بوتگیں ورنا ءِ پجار پھنل لغاری ءِ نام ءَ چہ بوتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چیئرمین نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ کڈنی داتگ کہ ہار ءَ اثرمنداں محفوظ مقامات ءَ آرگ ءِ واستہ زوت گامگیج زورگ بہ بیت۔ مزن وزیر ءَ دریائے ستلج ءَ چہ اثرمندیں صوبہ ءِ پنجاب ءِ متاثرہ ضلعانی تہا ریسکیو آپریشن تیز کنگ ءُ ہار ءَ چہ اثرمندیں دمگاں پسوکیں مردمانی انخلا ءُ انشاء ءِ محفوظ مقامات ءَ سر کنگ ءِ احکامات شنگ کتگ۔ پاکستان ءِ نائب مزن وزیر، وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ مصر ءِ وزیر خارجہ بدر عبدالمتع ءُ الجزائر ءِ وزیر خارجہ احمد عطار ءَ چہ گند ءُ نند کتگ ءُ مسئلہ فلسطین ءِ سرا اظہار یکجہتی کتگ۔ گند ءُ نند ءَ فلسطین ءِ سنگین صورتحال ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ ءُ اے ہبر ءِ سرا زور داتگ کہ فوری طور ءَ جنگ بندی بوگ بہ بیت۔ پٹرولیم مصنوعات ءِ درآمدات ءَ برجاہیں مالی سال ءِ اولی ماہ ءَ سالانہ بنیاد ءِ سرا 6.42 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ادارہ برائے شماریات پاکستان ءِ حساب ءُ داد ءِ ردا جولائی 2025 پٹرولیم مصنوعات برآمدات ءِ سرا 1.345 ارب ڈالر زرمبادلہ ہرچ بوتگ، ہما کہ گوستگیں سال جولائی ءِ مقابلہ ءَ 6.42 درسد گیش انت۔ تربت ءِ دمگ سنگانی سرا سیکیورٹی فورسز ءِ ناکہ ءِ سرا دستی بمب ارش بوتگ۔ تراک ءَ چہ ہشت مردم ٹپی بوتگ۔ ٹپی مردمانی سیادی سانگڑ سندھ، مستونگ نال، سلالہ بازار ءُ سنگانی سر تربت ءَ چہ ہستگ۔ ارش ءَ پد سیکیورٹی اہلکارانی نیمگ ءَ چہ فوری جوابی تیرگواری کنگ بوتگ۔ حملہ آور فرار بوگ ءَ سوبمند بوتگ انت۔ الیکشن کمیشن ءَ سیاسی گلانی مالی سال 2024 ءُ 2025 ءِ گوشوارے 29 اگست ءَ داں جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ ردا گوشوارے فارم ڈی ءِ سرا چارٹرڈ اکاؤنٹ ءِ آڈٹ رپورٹ ءَ گوں جم کنائینگ بہ بیت۔ پارٹی ءِ سروک ءِ نیمگ ءَ چہ ممنوعہ فنڈنگ وصول نہ کنگ ءِ تصدیق کنائینگ بیت۔ مقبوضہ کشمیر ءِ دمگ ڈوڈا ءَ کلاؤڈ برسٹ ءَ چہ چار مردم ہلاک ءُ بازیں ٹپی بوتگ انت۔ بھارتی میڈیا رپورٹس ءِ ردا ڈوڈا ءَ ہار ءِ ریلیانی سبب ءَ بازیں لوگ تباہ بوتگ انت۔ بازیں مردم گار انت۔ لینڈ سلائیڈنگ ءَ چہ دگ ءُ پل ءَ تاوان بوتگ۔ جموں ءَ سری نگر ہائی وے بند انت۔ کلاؤڈ برسٹ ءَ پد سروزیر مقبوضہ کشمیر ءَ ڈوڈا ءَ ہنگامی جاور نافذ کتگ انت۔ مروچی بلوچستان ءِ نامداریں راج دوستیں راہشون نواب اکبر بگٹی ءِ 19می سال روچ ءِ دارگ بوگ ءَ انت۔ نواب اکبر بگٹی ءِ 26 اگست 2006 ءَ کوہلو ءِ دمگ ءَ تراتانی کوہانی فوجی آپریشن ءِ نیام ءَ شہید کنگ بوتگ۔ نواب اکبر بگٹی بلوچستان ءِ سروزیر ءُ گورنر ہم بوتگ۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حدود ملک ٹاؤن ءَ دو چک تالاب ءَ ڈبتگ۔ پولیس ءِ رد ءَ یک چکے ءِ لاش وہدے کہ دومی بے ہوش ءِ حالت ءَ کشگ بوتگ۔ بیران بوتگیں چک ءِ پجار 10 سالہ بی بی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ءُ بے ہوش بوؤکیں چک ہسپتال ءَ منتقل کنگ بوتگ انت۔ بھارتی ہائی کمیشن ءِ پاکستان حکام ءَ گوں سیمی رابطہ، دریائے ستلج ءَ آپ ءِ بہاؤ ءِ درگت ءَ معلومات داتگ۔ معلومات ءِ ردا بھارتی شہر فیروز پور ءِ نزیک دریا ستلج ءَ برزیں ہار انت۔ آؤکیں 10 بگر 12 کلاک ءَ گنڈا سنگھ ءِ دمگ ءَ رسیت۔ دومی نیمگ ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ مدھو ڈیم ءَ چہ آپ ءِ اخراج ءِ وارننگ دئیگ بوگ ءَ۔ ہماچل، اتر پردیش، اتراکھنڈ، پنجاب ءُ مقبوضہ جموں ءُ کشمیر ءَ ہوار بھارتی ریاستاں ترندیں ہور گواری ءِ گمان انت۔ پی ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں رپورٹ ءِ ردا خیبر پختونخوا ءَ ہور ءَ فلیش فلڈ ءِ سبب ءَ 15 اگست ءَ چہ تنیگت ءَ 406 مردم بیران، 245 ٹپی بوتگ۔ بیران بوتگیں مردمانی تہا 167 زالبول، 108 چک ہوار انت۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا اے سبب ءَ 2810 لوگ ءَ تاوان بوتگ، 674 سرجمیں وڑ ءَ مہمند بوتگ انت۔ بلوچستان ءَ ناشرکارانی ہلاپ انٹیلیجنس بیسڈ آپریشن بوتگ۔ پنجگور ءُ تربت ءَ سیکیورٹی فورسز ءَ زمین کاروائی کنان ءَ 11 ناشرکار جتگ انت۔ سیکیورٹی فورسزاں چیریں ہال ءِ سرا پنجگور ءُ تربت ءِ جتائیں دمگاں مشترکہ آپریشن کتگ۔ کاروائی ءِ نیاما ناشرکارانی بازیں بنجل نشانگ جوڑ کنگ بوتگ۔ تربت ءِ دمگ پیدراک ءِ مکان بانک چڑھائی ءِ سرا یک مردمے ءِ لاش دزگپتگ۔ لاش ٹیچنگ اسپتال منتقل کنگ بوتگ، وہدے کہ بیران بوتگیں مردم ءِ پجار عثمان ولد مقبول پیدراک ءِ نام ءَ چہ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا مستونگ ءِ دمگ اسپلنجی ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءَ ناشرکارانی بازیں بنجل تباہ کتگ انت۔ کاروائی ءِ نیاما ہفت دہشت گرد جنگ بوتگ، وہدے کہ دمگ ءَ گیش کلیئر کنگ ءِ واستہ سرچ آپریشن برجاہ انت۔ سیکیورٹی فورسزاں مچھ ءِ دمگ ءَ فتنۃ الہندوستان ءِ ناشرکاراں کوہانی سرا موجودگی ءِ ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ سیکیورٹی فورسزاں مچھ ءِ کوہانی سرا چیریں ناشرکارانی ہلاف اسٹرائیک کتگ۔ اسٹرائیکس ءِ تنیگت ءَ 25 ءَ چہ 30 ناشرکار ہلاک بوتگ۔ سندھ ءَ ہوراں پد ملیریا ءِ نادراہی ءِ کیساں گیشی بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا جنوری ءَ بگر داں 25 اگست ءَ داں سندھ ءَ ملیریا ءِ 116,828 کیس دیما آتکگ۔ کراچی ءَ چہ ملیریا ءِ 12 کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ درستاں گیش کیس ضلع ملیر ءَ چہ رپورٹ بوتگ انت۔